زرمبش۔ اے ریڈیو زرمبش بلوچی انت۔ شما گوشدارگا ات مراگش دیرگندا۔ بی ایس او تمپ ہنکین ءِ راہشون سمی بلوچ ہمے ماہ ءَ تمپ ءَ چہ لین ءِ گرگ ءَ بیران بیتگ۔ سمی بلوچ کئے انت؟ آ چونیں کرد ءُ کردگاری ءِ واہند بیتگ؟ اے درگت ءَ من گوں بی ایس او ءِ پیشیگیں سرکماش کریمہ بلوچ ءَ گپ جتگ ءُ ہمائی ءِ دیما اے جست ایر کرتگ انت۔ سمی تمپ ءَ پیداک بوتگ، تمپ ءَ رستہ ءُ داکہ وتی آخری وہد ءَ تمپ ءَ بیتہ۔ ما دوئیں، مئے لوگ یکیں کمپان ءِ توکا بیتگ، ما یک جاگہ رستگیں، یک جاگہ اسکول ءَ شتگیں، یک جاگہ ٹیوشن ءَ شتگیں، یک جاگہ کالج ءَ ہم شتگیں۔ ءُ مئے واہگ بیتگ کہ دیمترا وانگ ءِ واسطہ ہم یک جاگہ شال ءَ برویں، بلے پدا ما شت نہ بیتگیں۔ 2006 ءَ بی ایس او ہم ما ہورا جوائن کتا۔ بلے ایشی چہ پیسر کہ بلوچ قومی تحریک بندات کہ بیتا، ہمے وہدا ما کسان بیتگیں، گڑا مئے اسکول ٹائم بیتا۔ ہما وقتا چہ ما پمپلیٹنگ کتا، سرکل جتا، میتگ ءِ چوری لوٹائینتگاں جنک، اشانی گوما مئے لیکچر پروگرام بیتگاں، سرکل بیتگاں، سیاسی پارٹیانی، سیاسی تنظیمانی دگہ پمپلیٹے اگاں مئے دستا کپتا بازار ءَ چیں، گڑا ما آئی ءِ کاپی جوڑ کتا ءُ دگہ میتگاں دیم داتا۔ ما وت ہم پمپلیٹ لکھتا ءُ دگہ علاقہاں دیم داتا، چونکہ دشت ءُ اے دگہ دوریں علاقہاں۔ ہمے وڑا مئے کیمپین بیتگاں، کتابانی سلیکشن بیتگاں، کتابانی وانگ بیتگاں، داکہ 2006 ءَ ما بی ایس او جوائن کتا ءُ آئی ءَ چہ رند بی ایس او ءِ توکا سمی اولی روچ ءَ چہ ایکٹیویں ممبرے بیتا۔ ءُ ہر وقت ءَ سمی یک زونل عہدہ ءِ سرا الم بیتا ءُ لیڈنگ پوزیشن ءَ۔ سمی ءَ اے کش ءُ کر ءِ علاقہانی دورہ ہم مدام جتا۔ ءُ آئی ءِ درائیں ایکٹیویٹیز بیتگاں۔ کجام ہم وڑیں حالات بیتگاں دیمترا، سمی ءَ ہمے رنگ ءَ کہ شروع ءَ گون بیتا، گوں ہمے رنگ ءَ تاکہ آخری وہد ءَ تک ہم ہوار بیتا۔ گڑا دیما ہرچی کہ روان بیتگیں، تکلیپی گیشتر بیتگاں، پند گرانتر بوان بیتا۔ ریاست ءَ بی ایس او ءِ خلاف ءَ، بلوچ سیاسی تحریک ءِ خلاف ءَ کریک ڈاؤن شروع کتا، سنگت ہمراہ گرگ بیتگاں، جنگ بیتگاں۔ ہمے وڑیں حالاتانی توکا ہم سمی ءَ جہد کتا ءُ ہرچ وڑیں حالات بیتگاں، اگاں تنظیمی کاری ءِ واسطہ سمی کجام ہم وہد ءَ، کجام ہم کاری ءِ واسطہ گوشگ بیتا، چاہے ہرچ وڑیں گرانیں کارے بیتا، بلے سمی ءَ ہچبر نہ گوشتا کہ اے کار ناممکن ایں، اے کار بیت ءُ نہ کنت ایں۔ چاہے آ لوگ پہ لوگ ترگ، ڈیٹا کلیکشن بہ بی، چاہے آ الیکشنانی خلاف ءَ کیمپین بہ بی، چاہے پمپلیٹنگ بہ بیتیں، چاہے چاکنگ بہ بیتیں، یا بی ایس او ءِ لٹریچر، ہرچی کہ بی ایس او ءِ میگزین ءُ ترجمان ءُ ادبی تاک بیتگاں، اشانی ڈسٹریبیوشن بہ بیتیں۔ ءُ بی ایس او ءِ کارانی واسطہ چندہ ءِ کلیکٹ کنگ بہ بیتیں۔ ہر رنگے کہ کارے کہ بی ایس او آزاد ءِ کہ سیاسی کار بیتگاں، سمی آ درائیں کارانی توکا ہوار بیتگ ءُ ایکٹیو بیتگ۔ سمی زونل ممبر بوگ ءِ باوجود سمی ءَ دگہ زون ءُ دگہ علاقہانی دورہ ہم کتا، زالبولانی یکجا کنگ ءِ واسطہ زالبولانی گوما دیوان بیتگاں آئی ءِ۔ یا مردمے سنگتے ہمراہے جنگ بیتا، آئی ءَ بی ایس او ءِ زالبول جاگہ کتگاں، گوں جنکو ہما مردمانی کرا شتا، آیانی دلبڈی دیگا یا کجام ہم وڑیں حالاتے علاقہ ءِ توکا مسئلہ بیتا، آ درائیں کارانی واسطہ آ درائیں جاگہاں سمی گون بیتا گوں۔ منا انگہ یات ایں کہ تمپا چہ بگر تربت ءَ مارا یک لانگ مارچے کتگا۔ سمی لانگ مارچ ءَ پد منی پاد ءِ ترامبلانی سرا کندگا ات کہ تئی پاد ءِ ترامبل مستر ءَ من سمی ئیگانی۔ او ہمے لانگ مارچ ءَ ایف سی او تمپ ءِ پولیس مئے رندا بیتگاں تاکہ تربت ءَ او ہرچ کجا کہ ما علاقہاں چہ گوستگیں درائیں دکان والا منع کتگاں کہ دکاناں وتیگاں بند بکنے، اشاں آپ ءِ زورگ ءَ میلے، ادا چیزے زورگ ءَ میلے۔ او ہرچ وڑیں گاڑی والے کہ راہ ءَ گوستا آ ہم منع کتا کہ اگاں یک کماشے ہمے لانگ مارچ توکا واجہ غلام محمد ءِ مات گون بیتگ گوں، دگہ باز کماشیں زالبول گون بیتگ گوں، گونڈیں چک گون بیتگاں گوں، اگاں کسی راہ ءَ تکلیف بی، کماشے دیما شت نہ کنتیں یا مسئلہ بیتیں، اشاں ہچ وڑا وتی گاڑیاں توکا مکنے او کمو دیمترا مبرے۔ و ہمے لانگ مارچ ءَ سک باز مارا دارگ ءِ کوشش کنگ بیتا، ما مردم گروپاں توکا ٹہینتگاں و گروپ گروپ دیما روان کتا تاکہ ما سر بہ بیں وتی جاگہ ءَ۔ اے درائیں مشکلاتاں باوجود ہمے گروپاں توکا یک گروپے سمی لیڈ کنگا بیتا و راہ ءَ بلوچانی شکلا مردم وتی دیم داتگاں۔ فوجا کہ ایشاں بدارے، ہمے مردم عام مخلوق شکل اتکگاں تو مارا گوشتگی دیمے گروپ چست کنگ بیتا، ایف سی ءَ برتگاں، ما وت دیتگاں، درو جنین گاڑی ءَ کتگاں و شما دیمترا روئے، شمے گوما ہم انچوش بیتیں۔ مطلب ہرچ وڑا ہر ممکن کوشش کنگ بیتگا لانگ مارچ دارگ ءَ، تاکہ ہمے وجہ شپ 12 بجہ تک لانگ مارچ تربت ءَ سر بیتگا۔ بلے سمی ہچ وڑیں اے وڑیں جاورانی توکا پشتا نہ کنزتا، نہ کہ گوشتگی نوں ممکن نہ ایں دیمے روگ۔ آ یکشلا ہمے یکیں حسابا وتی کاراں کنان بیتا۔ منا انگت تک یاد ایں کہ 2015 کونسل سیشن ءَ بی ایس او آزاد ءَ سمی سارتیں شپاں بغیر کمبل، بغیر چادر ءَ پلکان توکا وپتگا۔ سمی ہما ہمراہاں چہ یکے بیتا۔ او بلوچ، چونکہ شما جست کتگا کہ سمی ءِ زند چون بیتا یا بلوچ چاگرد توکا شما سیاست چون کتا، گڑا 2006 ءَ اولی رندا بلوچ زالبول کہ منظمیں وڑیا بلوچ سیاست توکا اتکگاں۔ او اے بلوچ سیاست واسطہ بلاہیں تبدیلی بوتا، بلاہیں چینج ہی بیتا، پرچہ کہ بلوچ سیاست توکا پیسرا اے رنگیں چیز نہ بوتگاں، بلوچ سوسائٹی واسطہ نوکیں چیزے بوتا۔ ظاہر ہے نوکیں چیز ہر کجام سوسائٹی توکا بہ بنتیں، آئی ایکسپٹ کنگ کمو چو گران بیتی ہما چاگردانی واسطہ۔ او مئے مخلوق 70 سالیں کہ پاکستان غلامیں، بازیں حوالہاں بازیں مخلوق پاکستانی ہما سیاست ءَ چہ رنگ ہم زرتا، چونکہ وتی سیاسی اپوننٹ ءَ زاہ بدے، وتی سیاسی اپوننٹ ءِ پرسنل و پرائیویٹ نزوریاں ءَ پٹگ ءِ کوشش بکن، آئی خلاف ءَ یوز بکن، آئی کردار کشی ءَ بکن۔ اگاں یک مردمے سیاست کنگا ایں، آئی ءِ گوما ترا یک سیاسی نقطہ ءِ سرا اختلافے ہستیں، طریقہ کاری ءِ سرا اختلافے ہستیں، آئی ءِ جندے و کردار کشی ءَ بکن، گڑا آئی ءِ کریکٹر ءِ سرا گپ بکن، یا آئی ءِ اگاں مستر مستریں کار ہمے بی، گڑا آئی ءِ مات و گہاراں ءَ زاہ بدے۔ اے چاگرد توکا اگاں تو زالبولے ءَ سیاست کنگا ئے، گڑا تو وت اندازہ بجن کہ ترا چی گوشگ بی، تئی جند ءِ مخلوق و تئی جند ءِ ہمراہانی نیمگا برگشتگینانی، او تئی سیاسی اپوننٹ ترا چی گوشت کناں، کجام حد ءَ تک تئی گوما شت کناں، یا ہمے مخلوق کہ وترا آزادی ءِ سفر ءَ گوں ہواریں جہدکار گوشیتیں۔ اگاں بی ایس او آہانی سرا اعتراضی پوائنٹے بیتا، بی ایس او ءِ کارکن چاہے بچکے بیتا، چاہے جنکے بیتا، آئی ءِ کردار کشی ءِ حد ءَ کجام حد ءَ تک شتگاں، آئی ءِ کریکٹر ءِ سرا گپ کنگ، آئی ءِ مات گہارانی زاہ دیگ، آئی ءِ جند ءِ زاہ دیگ، آئی ءِ لوگ ءِ درگیجگ، آئی ءِ نام ءِ پاش کنگ، آئی ءِ علاقہ ءِ پاش کنگ، آئی ءِ ایکٹیویٹیزانی پاش کنگ ءَ ہچ وڑیں چک و پد نہ بیتا ہمے مخلوق۔ و بی ایس او آزاد ایشی ءِ اے چیزاں درستانی فیس کتگاں بی ایس او آزاد ءَ۔ بی ایس او آزاد ءِ درائیں ممبراں بشمول سمی ءَ۔ و بی ایس او ایشی ءِ یک مستریں مثالے کہ آئی گوما سوشل میڈیا ءَ چی کنگ بیتا، ہمے جند ءِ بلوچانی ہمراہانی دست ءَ۔ سمی ہمے چاگرد ءِ توکا سیاست کتہ۔ و باقی ہما کہ مئے سیاسی اپوننٹ ہستاں کہ آ پاکستانی پولیٹکس ءَ کناں، پاکستان ءِ فریم ورک ءِ توکا سیاست کناں، پاکستان ءَ ایکسپٹ کناں و وتی غلامی ءَ را مننتیں، پاکستان ءِ آرمی ءِ پروگرامانی توکا یعنی ایکٹیویٹیز ہستاں، بلوچانی یعنی ایکٹیویٹیز ہستاں، بلوچانی ورنائیں مئے مخلوق ءِ ماتانی چادراں لگت دینت و گوزنت و پاکستانی آرمی ءِ پروگرامانی توکا نشتگاں چاپ و گانا جننت۔ اے مخلوقاں درستاں مئے ماتانی واسطہ، مئے لوگ ءِ مستریں مخلوق ءِ واسطہ کلوہ دیم داتگ کہ شمئے چک، شمارا لج نہ کن، شما وتی جنین چکاں برے چوکانی سرا تقریر پرمائے، ہبر پرمائے، شمئے باید نہ شما چوش بکنے۔ کجام وڑا ہم ڈسکریج کنگے یک آہانی کرا یک وسیلہ ای بیتا، آہاں اے کارمرز کتا۔ چاہے ہرچ رنگیں گپے بیتا سبکیں، چاہے ہرچ رنگیں عملی بیتا سبکیں۔ سمی ءَ ہمے چاگرد ءِ توکا سیاست کتا۔ سمی ءَ ہمے مخلوق ءِ گوما و ہمے مخلوق ءِ واسطہ سیاست کتا تاکہ آ یک آزادیں بلوچستانی ءِ ہمے جہد ءَ سوبین بہ بیتیں و مرچی ما کجام وڑیں، کجام رنگیں تکلیپی، درد و گم، ہرچ وڑیں رنجی بی، ما آیانا برداشت کنگا ایں تاکہ مئے آؤکیں مخلوق عزت و احترام ءِ سرا یک آزادیں انسانی حیثیت یا زندگی کت بکنتیں۔ سمی ہمے مخلوق ءِ گوما و ہمے مخلوق ءِ واسطہ اے وڑیں حالاتاں توکا سیاست کتا و ہچبر سمی ءَ نہ گوشتا کہ اے ناممکن ایں یا مئے مخلوق ءِ رویہ مئے گوما ایشاں۔ نہ سمی ءَ گلہ ای کتا، نہ کہ ہچبر آئی ءَ ما دیتگاں کہ حوصلہ کمو سرینگ بیتگاں کہ ما دم برتگیں یا اے مردمانی واسطہ ما سیاست نہ کنیں۔ سمی ہمے راہ ءِ مسافر بیتہ تاکہ آخری وہد ءَ وتیگا۔ ءُ پرسنلی سمی سکیں زندگیں مردمے ات، زندگی ءَ گوں مہر کنوکیں۔ آئی وتی دزگوہار ءُ گیدرنگ، دیوان کنگ، یکے دومی ءِ گوما پکنک ءَ روگ، ہمراہ بوگ، آ بہ ایوک نہ ات۔ ءُ منا یقین انت کہ ہما روچ ءَ سمی کہ فزیکلی چہ اے دنیا ءَ شتہ، سمی ءَ آ روچ ءَ ہم پلانے بیتہ کہ مرچی ءُ باندا ما کجا رویں۔ بلے سمی ءِ ہمے دیوانانی گیشتر کہ ٹاپک بیتگاں گپ کنگ ءِ، آ مدام بلوچ ءُ بلوچستان، بلوچ ءِ بزگی، واری، تکلیپ، غلامی، ہمے ٹاپک بیتگاں گپ کنگ ءِ واسطہ۔ سمی ءَ وتی سبزیں چماں گوں آزادی ءِ ہما واب کہ دیتگ ءَ، آ روچ نہ دیتی، بلے ضرور بلوچ ءِ یک نسلے ہما سمی ءِ ہما واب ءِ حقیقت ءَ وتی چماں گوں گندیت۔